اوشاقلار دونیاسی تقدیم ائدیر. مستانه صادقی‌یم و بو گون «منه باخ» کیتابین سیزه اوخویاجاغام. وای دده‌م، یئنه ده سن؟ من هله یوخولویام. سن ببه‌نین اسکیسینی دییش، من اؤزوم جیشیمی ائلرم. ببه آغیردیر، من او ترزیلره آرتیق یئرلشمرم. منه باخ، گلدیم ها، زو. داها نه ایسته‌ییریک؟ منیم بویوم چاتا بیلر. سن ده یئمه‌یینی قورتار. باخ، من اؤزوم یئیه بیلیرم. باخ منیم نقاشیمه، ببه نمنه چکیبدیر. گولومسه لطفاً، باخ دوربینه. هانسی تیکه‌نی یاپیشدیرمالییام؟ ببه نه ایش گؤرور؟ ببه یاتیبدیر. من ده اؤزل لگولاریمی چیخارداجاغام. ادی، منی گؤره بیلیرسن؟ ایندی سیرا سنده‌دیر. ایندی من بؤیوک اوشاق اولاراق بؤیوک ده قوجاقلار آلیرام. بو کیتاب یئنی ببه‌نین یولونو گؤزله‌مک اوچون ایدی. سیز ده سئودیگینیز ان گؤزل کیتابلاردان، ناغیللاردان، شعرلردن و اویونلاردان ویدئو چکیب و بیزه گؤندرین کی، هم اؤز آدینیزا بیزیم کانالیمیزدا یاییلسین، هم ده بیزدن هدیه آلین.